کروں۔ مئے شوق عشق بیتا جی۔ مرشداں گوں۔ ہاں۔ مئے درگاہ ہے، ہاں۔ بلوچستان ءِ مزنیں درگاہ ہے، درگاہ فتح پور شریف۔ ہاں۔ گڑا مرشد سائیں چیز علی شاہ گوں مئے شوق عشق بیتا۔ جی۔ گڑا استاد غلام ءَ در گپتوں۔ جی۔ ہمائی ءَ ہیل داتا۔ جی۔ گڑا ہمے سری پیلو عمر ہمے راگا ہمے عشقا ما۔ ہاں۔ جی۔ باز جوان۔ اے حوالہ شمئے علاقہ چے وڑیں حالات کس کر میوزکی حوالہ دگہ ماحول، کلب اے وڑیں چیز ہست اودا جھل مگسی سائیڈا؟ جی۔ مئے سائیڈا ہم تو نئے، درگاہ فتح پور شریف کی ہستے نا۔ ہاں۔ ہما مطلب مکتب ہیں، درگاہ ہیں۔ جی۔ ہمائی ہم مئے مطلب شاگردی ہستاں۔ ہاں۔ مدی ہوزا مطلب باز ہمیں ہیل گپتوں سکھدوں راگ ہوزا۔ ہاں۔ مطلب ہوزا مئے مطلب میلو دی بیگا، عرس مبارک بیگا۔ مبارک۔ یک مہینو ہم دو عرس مبارک بیگا، سالیانہ دی بیگا۔ ہاں۔ ہوزا مئے مطلب راگ حساب کتاب ہوزا مطلب میوزک ہستے۔ باز جوان۔ جی شرفدار، ہر علاقے وتی بولی، وتی زبان ہے، وتی وشی۔ تو لازم رودرتکی بلوچستان، جھل مگسی بی یا نصیر آباد بی یا ڈیرہ بگٹی و کوہلو با مختلف حوالہ ہانی گالوار وتی جاگہ وش و تامدار ہیں۔ شرفداراں، اے مجلس براہدار کنگ واسطہ ما شروعاتا سونا فقیر گوشیں کہ اللہ تعالی توصیف و ستا ہا کہ بکنت کہ عربی سرائیں تنایت کہ ای ہم وشیں گالیں وشیں طرزے کہ اللہ تعالی توصیف بی مراگشاں گوں اللہ اے مضبوطہ کریں۔ جی واجہ۔ خوبصورت، باز وش، باز خوبصورت سونا فقیر ءِ باز براہداریں سوتے، اللہ ءِ وزمت ءِ حوالہ۔ شرپدار جان محمد کپری، فاروق بزدار، ثناء اللہ ہاشمی ءَ چہ یو کے ءَ ما مراگش ءِ توسیپ ستا کتا۔ شرپدار اشکنوک و چاروکاں، شما وتی ہیالاں درشان بکنے و اگاں شما پروگرام ءَ ہوار بوگ لوٹے، شما وتی کمنٹس بدیے یا وتی ہیالاں نبشتہ بکنے تاکہ شمئے ہیال مراگش ءِ حصہ و بہر ببن۔ شرپداراں، اے مجلس براہدار کنگ ءِ واسطہ واجہانی مزنیں کردے و ہما ہمے گپ جا کہ ہر علاقے وتی بولی، وتی زبانے، تو لازم اے جھل مگسی یا اے بلٹ ءِ وتی بولی۔ واجہ، اے کہ تو شاعری یا شعر گوشگا ات، اے تئی وتی شاعری آں یا شاعر کے آں، او ایشی طرز نگار کے آں، گیشتر مارا سرپدی بدے۔ جی واجہ۔ اے مئے ولی خدایاں، ولی خدا۔ درویشاں، ہاں۔ اولیاءانی شاعری آں۔ جی۔ اے صوفی پہلوان فقیر کلام، ہاں۔ ما نی پیش کتا، ہاں۔ مشہور کلام دی است نی، بیا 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 مئے دلبر۔ ہاں۔ شاعری ہمے درویشاں اولیاءانی۔ ہاں۔ ما مطلب طرز چون ہے؟ طرز۔ طرز اے مطلب مئے استادانی طرز۔ استادانی طرز۔ ہاں۔ تو وت ہم طرز دیے؟ ہاں، چی چی طرز ورز دیتا ہوں۔ تو وت داتا؟ ہاں۔ وت شاعری نہ کتا تے گیشتر؟ شاعری مطلب ہر کسے کسی کاری نہیں۔ کار نہیں، شاعری قدرتی اے، درویش اولیاءانی کی، ہاں۔ صوفیانی شاعری ہے نا؟ جی۔ ہما قدرتی آمد بیگ۔ آمد بیگ۔ زمانہ شاعر مطلب کنا ہما قلم زیراں، جی۔ لفظ بہ لفظ لکھاں، ہاں۔ ہمائی ہما مزہ نئے، ہاں۔ اے درویش اولیاءانی شاعری جان ہے۔ ہاں۔ باز وش شرپداراں، لازم شاعری بھی قدرتی داد ہے، بلے واجہ ءِ طرز پدا ایشانی علاقہ چو کہ باز خوبصورت ہیں، ملائی اثر وتی جاگہ استا، فقیری استا، تو اے معاملات استاں۔ پدا سونا فقیر ءِ یک خوبصورت ایشی کہ 11 زبان ءَ سوت گوشی، اے ہم فخری گپے۔ او پدا نوں ما دیمتر رویں، ما گوشیں ہر زبان ءِ وتی بولی، وتی زبان ءِ۔ تو اے حوالہ نوں ما فارسی ما واجہ زبان ءَ اشکنگ لوٹیں تاکہ مجلس کمو مزید براہدار بی۔ نمیدانم چہ منزل بوت، واجہ نوں اے سوت ءَ اشکنائیں، پدا مجلس ءَ زیبدار بی۔ جی۔ آئے صبا گر بگزری آئے صبا گر بگزری از کوہ آئے جانان من، حال احوال حقیقت در حضور باز گو۔ آب دریا کم نباشد۔ آپ تھوڑا زاہد کو فوکس کرو، سونا فقیر نہیں، سونا فقیر۔ آب دریا کم نباشد گر بنوشد کنجش، بادشاہ کم نباشد گر نوازش مفلس۔ آپ جو فوکس کریں، فوکس کریں، اس کو پڑھیں گے، اس کو کریں گے۔ زیبا، باز خوبصورت، وشیں تواری ات سونا فقیر ءِ۔ اے براہداریں سوت۔ شرپداراں، مجلس دیما روان انت تو اے ساز زیملی مراگش ءِ توکا مئے جوانیں بینجو نواز ہم، ڈھولک نواز، واجہ وت ہم ہارمونیم کارمرز کنگا ایں۔ وتی گالوارے ہمے وڑا ما ساریا گوشت کہ ہر علاقہ ءِ ہر دمگے وتی گالوارے تو لازم اے بلوچی گالوار ہاں، لازم ہر علاقہ ءِ اثر تو بی۔ تو اے بابت ءَ الما ما ریڈیو پاکستان یک مزنیں ہزمتے کنگا ایں۔ بلوچستان ءِ مختلفیں دمگ ءِ گشندہاں لوٹائینگا ایں تو آہاں اے مجلس توکا ہوار کنگا ایں تو لازم اے رنگ برنگ اے مراگش دیما روان۔ واجہ سونا فقیر، تو انچو کہ گپ جا شمئے اودا علاقہ دمگا اے شمئے چونیں محفل بنت، سور با انچیں دعوتاں روئے یا شما ریکارڈنگ کنے، اے بابت ہمیں شرپدار سرپد دے۔ جی۔ سائیں، عرس مبارک دی بیگا۔ ہاں۔ مئے سالیانہ ورسی دی بیگا۔ جی واجہ۔ اولیاء درویش نامہ ہمایاں منسوب کنگا۔ جی۔ خیر خیرات، خیرات نام ورسی۔ ہاں، ورسی، ہاں۔ گڑا عزت دار لفظ ورسی۔ ہاں۔ انگا خیرات ورسی ہم فرق نہیں۔ ہاں۔ تو اودا پروگرام بیگا ما باز کیسٹ دی کھدوں۔ ہاں۔ کراچی ہم دی باز پروگرام کھدوں۔ ہاں۔ ایزا کوئٹہ ہم، ہاں۔ ہمیں پیشا پی ٹی وی، ایزا نہیں دا۔ ہاں۔ ہما ٹائما دی ما پروگرام کھدوں۔ جی، جی۔ ہما ٹائما ہمیں دوست محمد گشکوری، عطاء اللہ مری۔ جی۔ عطاء اللہ مری مئے پروگرام کھدا۔ ہاں۔ ہما 25 منٹ ءِ پروگرام تھا۔ جی، جی۔ عہد وفا، عطر منگی۔ ہاں۔ ہمے ٹائم ءِ فنکار استاں، اختر چنان، بس جوان۔ بشیر جان، ہاں۔ عظیم جان۔ ہاں۔ ما پہ سری سری پروگرام کو دو، منا 30 سال بیدا۔ جی۔ مئے پروگرام آئی پھجی بیدا، مئے دی پروگرام تھا۔ ہاں۔ ہمیں مراد پارک ہوئی۔ مراد پارک ہوئی۔ جی، جی۔ باز وش شرپداراں، ما لوٹنت کہ ما استاد سونا فقیر ءِ آواز و توارا گیشتر اش بکنیں و موقع چہ فائدہ چست بکنیں و ہمے وڑا محب مولا ترا بیاراں۔ اے سوتاں وتی زمانگا باز نامدار بوتا و تو لازم آئی ءِ اشکنگ ما ہوں لوٹیں، بلے لہتیں مردماں خیال وتی درشان کتا، علاقانا بلوچی میوزک ءِ باز تعریف کتا کہ شمئے سر تعریف و توصیف ہم کتا و ہمے وڑا میر عبدالستار سلفی ننکانہ ہم باز تعریف کتا، محمد حمزہ ءَ، جاوید خان ءَ۔ شمئے درستانی منت، ما لوٹیں کہ مراگش شما ہوار بے تاکہ اے دیوان باز زیبدار و خوبصورت بی۔ و ہمے وڑا نوں ما واجہ تئی نیمگا رویں، محب مولا ترا بیاراں، بلیدی ہم باز گوشتا۔ طرزی بوت کاں یا کامیابی سوتے، نوں تو ایشی ءَ چوں الہان کرے؟ ہاں، ما وتی طرز ایشی جی۔ اچھا، ہاں، طرز جدا ہیں۔ جی، جی۔ جی، نوں شرپداراں بیایت اشکنیں محب مولا ترا۔ دلبر درد مزانی دلے، بیا شفی درمان بی۔ دلبر درد مزانی دلبر درد مزانی دلے، بیا شفی درمان بی۔ باز وش، باز وش۔ بے نیاز نیاز مزانی۔ باز وش۔ بیا شفی مہمان بی۔